ہیلو جی، تو گائز السلام علیکم، امید کرینداں کہ سارے بھرا خیر خیریت نال ہوسو۔ اڄ دے سارے نویں چھوٹے جیہے پیارے جیہے خوبصورت جیہے ولاگ دے وچ تہاکوں خوش آمدید۔ تے اڄ دی زبردست جی ویڈیو سٹارٹ کرݨ توں پہلے ساݙے چینل کر کے سبسکرائب، ول سٹارٹ کریندے اڄ دی مزیدار بڑھیا جی ویڈیو۔ تے ویور اڄ دا ساݙا کوئی ولاگ کائنی بلکہ ہک چیلنج، ہک رینڈم پرسنز دے نال اساں ہگ کرݨ دا ہک چیلنج کریئیٹ کیتے ہنے اپݨے ٻالیں دے نال۔ السلام علیکم نعیم صاحب، کافی عرصے بعد ساݙے ولاگ دے وچ اڄ ولا حاضر تھئے۔ نعیم صاحب کتھاں مصروف ہوندو اڄ کل؟ کم تے ویندے کھڑے۔ کم تے ویندے کھڑے۔ تاں سلمان بھائی وی ساݙے نال موجود ہن۔ اے تاں تہاکوں ہر ولاگ دے وچ نہ تاں کم از کم ولاگز دے وچ تہاکوں نظر آندے ہن۔ عران صاحب السلام علیکم۔ سر کیا حال ہے؟ ٹھیک۔ ٹھیک، طبیعت صحت فٹ؟ ماشاءاللہ۔ مدنی صاحب السلام علیکم۔ ہوں توں بعد ساݙے کنے حیدر صاحب ساݙے ولاگ دے کریئیٹر۔ السلام علیکم سر، کیا حال ہے؟ ٹھیک۔ طبیعت صحت ٹھیک ہے؟ ہاں۔ تاں ویور اڄ دا ساݙا زبردست جیہا چیلنج سٹارٹ کرݨ کنوں پہلے ساݙے چینل کر کے سبسکرائب، ول سٹارٹ کریندے اڄ دی مزیدار ویڈیو۔ تاں ویور اڄ نعیم خان دے ہتھ دے وچ تہاکوں ہک کپڑا، ہک چھوٹا جیہا رومالا نظر آندا پیا سی۔ تاں ویور اڄ اساں ہیندے نال کرݨ والے ہیں ہک زبردست جیہا چیلنج۔ انشاءاللہ امید ہے تساں انجوائے کریسو، چل کریسو، تہاکوں چس ہوسی، چیلنج دے نال جڑے رہسو۔ تے باقی چیلنج سٹارٹ کرݨ کنوں پہلے ہک پیارا جیہا کمنٹ چا کرو، ہی خوبصورت موسم، خوبصورت میرے ہی دیہات واسطے، جتھاں کہ رات میں چیلنج سٹارٹ کیتے۔ تاں ویور سامان دی انٹری وغیرہ، کیونکہ میں رستے دے اُتے آ تے ولاگ کریئیٹ کریندا پیا، چیک کرو تاں ٹرالیاں وغیرہ آندیاں پین، ٹپدیاں پین۔ ویور معذرت، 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 دوران چیلنج میرے ہک کال آ ڳئی تے ارجنٹلی میکوں آوݨا پئے دکان تے۔ چیک کرو میں ہی ٹائم موجود ہاں اتھاں تے۔ اساں اپݨا چیلنج انشاءاللہ ولا اتھاں ونڄ تے ریسٹارٹ کریسوں۔ باقی میں کہ تھوڑی جی تہاکوں اپڈیٹ ݙے گھناں، میں ہی ٹائم موجود ہاں دکان تے، آوݨا ہے ادھے گھنٹے واسطے آیا تے اتھوں کے سامان وغیرہ چا تے باقی ایزی تھی تے ول جلدی اپݨا چیلنج ریسٹارٹ کریسوں۔ پریشان نہیں تھیوݨا، چیلنج نال جڑے رہو، فی الحال واسطے اللہ حافظ۔ تاں ویور فائنلی، فائنلی تہاݙا بھرا اپݨی ایگزیکٹ لوکیشن، اپݨے علاقے دے اندر موجود ہے آدھے گھنٹے بعد۔ تاں ویور فائنلی، فائنلی یار میری ٹیم کیڑے ڳئی ہے یار؟ مدنی ایہو تیرا کم کیا ہا؟ بندے کٹھے کرانا۔ بندے کتھے ہن؟ ہاں؟ بندے کتھے ہن؟ کٹھے کیتی؟ ایہہ بندے کٹھے کریسیں؟ Team mates, first of all Salman صاحب، یار تیری پب جی فری فائر بند تھیندی ہے، چھوڑ بند کر۔ آکھیا تاں من۔ یار بندے تاں آ ڳئے، میں جیڑھا ریئل دے وچ بندہ آیا کھڑے، اوندی کوئی ویلیو کائنی۔ بند کر ایکوں، بند کر۔ ݙٹھے وے ویور فری فائر دے جوان دیوانے تے ݙیکھو ساݙی کوئی ویلیو کائنی۔ اتنی ساکوں محنت کرݨی پوندی ہے ولاگ کوں کریئیٹ کرݨ واسطے، بٹ مدنی ساݙی محنت دی کوئی قدر نہیں کریندا۔ سمجھ آندی پئی ہے؟ ہنیں کوں آکھ چا۔ چیلنج شروع کرݨ کنوں پہلے۔ میکوں آکھ یا گیم بند کر ݙے۔ بھائی، چیلنج شروع کرݨ کنوں پہلے ساݙے چینل کوں لائک کرو، سبسکرائب کرو، شیئر کرو، بیل آئیکن بٹن کوں دباؤ۔ دباؤ۔ یار، اٹھو، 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 ویور، چیلنج سٹارٹ کریندے پئے، اٹھیا، چل۔ چل، آ جاؤ سلمان۔ تاں ویور، فائنلی ساݙا چیلنج ہے۔ تہاکوں ݙسیا ہم نا، رومال میکوں ݙے ݙے۔ اے ہے ویور رومال۔ اساں ہنے چار پنج بندیاں دے اکھیں دے اُتے ٻدھواوݨے رومال۔ تے ول رینڈم پرسنز دے نال انہیں کوں ہگ کرواوݨے، یعنی کہ ڳلا پواوݨے۔ او پرسن کوئی انسان وی تھی سڳدے، او کوئی جانور وی تھی سڳدے، او کوئی درخت وی تھی سڳدے، او کوئی وی چیز تھی سڳدی ہے۔ تاں اڄ دا اپݨا چیلنج سٹارٹ کرݨ کنوں پہلے تاں میں اپݨے کنٹیسٹنٹ کنوں پچھ گھناں، کیا تساں ریڈی ہیوے؟ ریڈی۔ توں وی ریڈی؟ یار، ہک موبائل میکوں ݙے، موبائل میکوں ݙکھا، موبائل میکوں ݙکھا۔ یار، توں طے کرݨے یا چیلنج کیا نہیں کرݨا؟ میکوں لاسٹ دفعہ ݙس ݙے، میں زیادہ تیری منت کنا کریساں۔ میں لاسٹ، اگر کرݨے تاں موبائل میکوں ݙے ݙے۔ میں لاسٹ ترے تک ڳݨساں، اگر میرے ہتھ تے موبائل آ ڳیا تاں ول ٹھیک ہے، نہیں تاں اپݨا راحت۔ ہک، ݙو۔ چلو یار، اے ختم ہے۔ آ ونڄو یار، تساں آ ونڄو۔ سلمان تے ہے مدنی۔ میرے ݙو بندے ہن۔ اساں ہنیں نال اپݨے ولاگ کوں انٹرٹیننگ بݨیسوں تے انشاءاللہ تہاکوں انجوائے کرویسوں۔ باقی چیلنج اپݨا سٹارٹ کریندے پئے ہیں۔ ون، ٹو، تھری، سٹارٹ۔ چلو ٹھیک ہے۔ تاں ویور فائنلی، فائنلی اساں ہیکوں ہݨ ٻدھیندے پئے کپڑا ہیندے اکھیں تے، اکھیں تے اندا پئی ہے، بس صرف نک لکدا پئے۔ کپڑا ٹائٹ ٻدھݨے تے کجھ نظرے نا۔ ہیں؟ کجھ نظردی کائنی پئی۔ ہݨ ایݙے ݙیکھ۔ وحید کتھے ہے؟ توں تاں ہیں وحید، سلمان وحید کتھے ہے؟ کھڑے۔ میں کتھاں؟ میکوں ہتھ لا۔ میں نظردا، ویور فائنلی کائنی نظردا پیا میں۔ میں ہیکوں ہݨ کائنی نظردا پیا، تاں ہݨ ہیکوں اساں رینڈم پرسنز دے نال ہگ کرواوݨے۔ تاں حالی فی الحال اتھاں موجود ہے، ہی ٻکری وی تھی سڳدی ہے، اے کوئی ٻال وی تھی سڳدے، اے کوئی نہ کوئی درخت تھی سڳدے، کوئی نہ کوئی چرند پرند، ایوری تھنگ، کہیں نہ کہیں چیز دے نال اساں ہیکوں ہگ کرواوݨے۔ تاں انشاءاللہ انٹرٹیننگ بݨسی۔ تاں اساں او اپݨے بندے کوں، بندہ ساݙا اتھاں موجود ہے، کیونکہ او کجھ نظردی کائنی پئی تے ٹر تے کیویں آوے۔ تاں ویور سلمان، تھری، ٹو، ون، تیرا چیلنج سٹارٹ ہے۔ اساں تیکوں ہݨ ہک چیز دے نال گھن تے ویسوں۔ تیں اوکوں کیا کرݨے؟ ہتھ لاوݨے۔ ڳلا پاوݨے۔ تاں فرسٹ آف آل اساں تیرے اڳوں پیش کریندوں ہک ایسی چیز۔ کتا نہ ݙے۔ کیا پیش کروں؟ کتا، کتا۔ چلو ول، ݙے ݙیو۔ ٹردا ڄل، اڳوں تے ٹردا ڄل۔ ڄل، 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 ڄل۔ کھڑ تھی تھی، کھڑ تھی تھی۔ اے تیرے سامݨے ہک شے کھڑی تھی کھڑی، ہیکوں ڳلا پا۔ ڳلا پا، ہیکوں گھٹ تے ڳلا پا۔ اے کیا ہے؟ تیکوں کیا محسوس تھیندا پئے؟ ٻکری ہے۔ ٻکری ہے۔ لڳدے تیکوں ایکوں نظردا پیا ہوسی؟ ہیں؟ اچھا، اگر ٻئی چیز توں اساں ٹیسٹ کریں، چلو۔ ڄل اڳوں تے ڄل۔ اڳوں تے ٹر، ٹریا ڄل، ٹریا ڄل۔ کھڑ تھی، ایکوں چھوڑ ݙیو۔ ڄل، ڄل، ڄل۔ ہݨ اتھی کھڑ تھی۔ ڳلا پا اڳوں، تیݙے اڳوں ہک شے ہے۔ کجھ کائنی۔ چل، ہݨ اساں ہݨ ایکوں کتھاں گھن تے ویسوں؟ بیک تھی، پچھوں تے مڑ، پچھوں تے منہ کر، اڳوں تے ٹر۔ بس کھڑ تھی۔ اے تیݙے سائیڈ توں ہک بندہ کھڑے، اوکوں ڳلا پا۔ تیݙے سائیڈ تے کھٻے ہتھ تے۔ کھٻے ہتھ تے، کھٻے ہتھ تے۔ آ، اتھی بندہ کھڑے، اوکوں ڳلا پا۔ ہائے، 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 ہائے۔ ڳلا پا۔ اے کون ہے؟ ایکوں نہیں کھولݨا، ایکوں نہیں کھولݨا، ایکوں نہیں کھولݨا۔ مزید ٹیسٹ کراوݨ واسطے چلو، ایکوں گھن تے ویندوں۔ مین شے۔ ٹریا ڄل، ٹریا ڄل، ٹریا ڄل، ڄل۔ اڳوں تے ڄل پیا، اڳوں تے ڄل پیا۔ اڳوں تے ڄل پیا۔ ڄل، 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 ٹریا ڄل۔ وے کیا ہے، اڳوں تے ٹریا ڄل۔ اڳوں تے ٹر۔ توں آ پیا اڳوں، تیکوں کئی چیز کائنا نظر آسی۔ توں ڄل۔ ایݙے، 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 ایݙے ڄل، ایݙے ڄل۔ ڄل پیا، ڄل پیا، اڳوں کجھ کائنی۔ چھوڑ ݙیو، تساں ایکوں چھوڑ ݙیو۔ چل، چل، چل۔ ہیں؟ اے تیکوں نظردا پئے۔ کیا نا یار؟ اے سارا کجھ ایکوں وی اور نظردا پئے، چیک کرو۔ اساں پاند بݨائی نا ہک۔ چلو والا صحیح کو۔ کھڑ، کھڑ، کھڑ۔ کھڑ ہک منٹ۔ میݙے کن بند کرے۔ کن تیݙے کھل ویسن۔ توں کھڑ تھی سہی۔ ایکوں ہک دفعہ ولا کپڑا ٻدھویندوں، کیونکہ ایندا کپڑا ڈھلا تھی ڳئے۔ فائنلی، فائنلی ایندا کپڑا اساں سیٹ کر ݙتے۔ تاں ہݨ اساں تیکوں جیڑھی شے کنے گھن تے ونڄݨ والے سے نا، پتہ ہے تیکوں کیا ہے؟ کیا ہے؟ پتہ ہے؟ کیا ہے؟ کیا نا؟ اوئے، گیس کر کیا چیز ہو سڳدی ہے؟ میکوں پتہ ہے۔ تاں بڑا فرنٹ تے ہولے ہولے ڄل پیا۔ چل، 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 چل۔ ایویں جیویں کھڑی، ایویں سدھا ڄل پیا۔ ٹردا ڄل پیا۔ چل، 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 چل۔ ٹردا ڄل پیا، ٹردا۔ اے اڳوں تیݙے ہک چیز ہے، ایکوں ڳلا پا چا۔ پا، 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 پا۔ ڳلا پا۔ یار، توں ساݙے چیلنج تے پورا نہیں وی اتردا پیا، سلمان۔ ہاں؟ اچھا، جیڑھی کائنا مریسی چیز ہوں ݙو گھن تے ویندوں۔ چل اڳوں تے ڄل۔ اڳوں تے ڄل، ڄل، ڄل۔ ٹریا ڄل۔ ٹریا ڄل۔ اے ہݨ اتھی کھڑ۔ تیݙے اڳوں ہک چیز موجود ہے، ایکوں ڳلا پا۔ کیݙے ٻہندا وینی؟ چیز کوں ڳلا پاتی۔ تیݙے اڳوں چیز موجود ہے۔ پا، اوکوں ڳلا پا۔ ہائے، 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 ہائے۔ یار، ایگزیکٹ ساݙا چیلنج اوویں نہیں تھیندا پیا جیویں میں کرݨ چاہندا ہم۔ سارے کنے کنسسٹنٹ کائنی جیڑھے کہ ساݙے چیلنج کوں اچھے طریقے دے نال کر سڳن۔ ایویں نا ٻالو، ساݙے کنے ٻال ہن تھوڑے چھوٹے چھوٹے، انہیں کوں کرݨ ݙا نہیں آندا کہ اساں ہک چیلنج کوں اصل دے وچ کیویں کریئیٹ کرݨا ہے۔ تاں باقی خیر، انہیں نال ہی گزارا کریں۔ تاں اڳلا چیلنج اساں کیا کروں؟ اے چیلنج تاں فی الحال ساݙے کنے تھوڑے جے اتھیں اساں کینسل کریندے پیوں، ساݙا اے چیلنج اچھی طرح دا نہیں تھیا۔ اساں معذرت خواہ سے، بٹ ساݙا نیکسٹ چیلنج اساں کیا کروں، ضرور کمنٹ دے وچ ݙسو۔ پر اڄ انٹرٹین تہاکوں تھوڑا جیہا کرݨا، بٹ میں ہوں طریقے نال تہاکوں انٹرٹین نہیں کر سڳیا جیویں میں چاہندا ہم۔ تاں اوندی وجہ اے ہے کہ ہک تاں کنسسٹنٹ ٻال ساݙے کنے ایسے کائنی جیڑھے ایکٹنگ کر سڳن، تاں ہنہیں کوں تھوڑا جیہا ٹرین کرݨا پوسی، تاں او وی میں انشاءاللہ آوݨ والے ہک ݙو ہفتے دے اندر اندر کر ݙیساں۔ تے تہاکوں اچھے اچھے ویڈیوز، اچھے اچھے ریزلٹس دے نال ملسن۔ تاں کیا خیال ہے، میݙے آوݨ والے اڳلے چیلنجز اچھے ہوسن؟ تاں میں ٻال سارے ریڈی کریندا پیاں، انشاءاللہ تہاکوں وی آئی پی ایکٹنگ کر تے ݙکھیسن۔ تساں یوٹیوب ݙیہدے رہندو؟ جی ہاں۔ یوٹیوب دے اتے نکے نکے ٻالیں the acting ݙیہدو؟ جی ہاں۔ تاں تساں وی اوویں کر سڳدو نا؟ جی ہاں۔ ہیں، او ٻال کوئی اسمان توں تاں کائنی لتھے؟ ایویں نا؟ جی۔ اسمان توں لتھن؟ جی ہاں۔ تاں تساں وی ہنیں آلی کار ایکٹنگ کر سڳدو؟ تاں جی ہاں، اے وی آہدی کھڑی ہے، جی ہاں۔ ٹھیک ہے، ایویں نا کر سڳدو ایکٹنگ؟ کیا نا؟ ہاں، ایکٹنگ کر سڳدو؟ اچھا۔ جی ہاں۔ کر سڳدو؟ جی ہاں۔ جی ہاں، ایکٹنگ کر سڳدے ہیں۔ تاں انشاءاللہ انہیں کوں ٹرین کرݨا ہے۔ باقی چینل کوں لائک، سبسکرائب تے شیئر کر ݙیو۔ اڄ جمعے دا بابرکت ݙینہہ ہے، تاں درود پاک پڑھݨ بھل ڳئے سے، کیونکہ یار بس جلدی دے وچ ولاگ سٹارٹ۔ اللہم صل علی سیدنا و مولانا محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ ہاں سئیں۔ کیا؟ ولاگ بݨیندا کھڑاں ہݨ تیݙا، اللہ۔ ولاگ تیݙا بݨدا پئے۔ چینل کوں لائک کرو، سبسکرائب کرو، شیئر کرو، کمنٹ کرو۔ ٹھیک ہے، کر ݙتے نے۔ باقی اڄ دا ولاگ چھوٹا جیہا ہا، بٹ امید ہے کہ تہاکوں اچھا لڳا ہوسی، انٹرٹیننگ تھیا ہوسی۔ باقی خیر، اڄ دا چھوٹا جیہا ولاگ اتھے اینڈ کریندا پیاں۔ ہک دفعہ خوبصورت سورج دا دیدار کر گھناں، سردیاں دا خوبصورت سورج جیڑھے ویلے جسم کوں لڳدے نا، ول ہک الگ ہی سکون ملدے۔ باقی چینل کوں لائک، سبسکرائب تے شیئر کر ݙیو۔ نیکسٹ ولاگ، نیکسٹ ویڈیو دے اندر تہاکوں ملسوں انشاءاللہ۔ تاں فی الحال واسطے ساکوں ݙیو اجازت۔ اللہ۔